یک سنگت یا یک روچی یک فوٹوے شیئر کتگ کہ 10 مردم یک بلوکے نماسگ و چک و دراگی چارگا شتگا۔ جی۔ بلے درا موبائل فون ءَ گوں وتی واٹس ایپ و فیس بک ءَ مصروف ءَ۔ جی۔ نوں دنیا ہمے وڑ بوتا، نوں یک کسانیں چکے ہم آ اسکول ءَ اگہ وتی ہوم ورک ءَ ختم کسی درو کمپیوٹر سر نندی، ٹیبلیٹ دستا ہے، موبائل دستا ہے۔ نوں ای چیزانی وجہ چہ انچو کہ تو گوشگا ہے نا، مئے رشتہانی توکا باز یک دوری پیداک بوگا ہے۔ یک جاگہ نہ نندگ، نان نہ ورگ، یک کی دومی ءَ گوں کہ استے سلام دعا نہ کنگ۔ اور ڈاکٹر صاحب، ہمیں سوال ہے، جستے ایک حصہ ہے، مطلب جی۔ کہ مروچی زمانہ سوشل میڈیا، رجانکاری یا فلمانی ڈبنگ، وہ یک روایت ہے، پرچہ کہ ایدگہ زبان چہ ایدگہ زبان ڈبنگ کنگ اور رجانکاری ہوں ہمیں زمرہ کہتے ہیں۔ تو ای حوالہ سوشل میڈیا اور ٹیکنالوجی دوران رجانکاری چہ وڑا گندے، ای بابت چیز۔ بچا مرچی انچو کہ زاہد تو انچو گپا ہے کہ سوشل میڈیا و یہ چیز دیما شتگ، مرچی کتاب اہمیت کم بوتا۔ ہاں۔ مروچی تو یہ کتاباں پیش دارگے، منی خیال ہے تی چاروکانی توکا، ہاں۔ سادے توکا 2 یا 3% کہ آ بلوچی زبان ءَ گوں حب داراں یا واناں یا منا زاناں یا ترا زاناں، بلکہ آ ایشاں بزاناں۔ ہاں۔ عام مردم ایشاں نہ زان۔ بالکل۔ بلکہ بانک نشتہ آ ہم اے چیزا نہ زانت کہ اے چی آ۔ بالکل۔ نوں گوشگ ءِ مقصد ایشی کہ مرچی باندا انچو کہ تو گو کہ فلمانی ڈبنگ کہ آ فلم دگہ زبانانی توکا پدا ایشاں کہ استیں بلوچی توکا آرگ، اے سکیں پاورفل میڈیا ہے۔ ہاں۔ و ایشی چہ کہ استیں آ زبانانی ہما کہ پچھے ناول آں یا ہر چیز آں، ایشاں چی فلم ہم جوڑ بوتا۔ جی۔ ہمیں ناول اگر تو البر کامیو نام گن نا۔ جی، عرب صاحب ٹیلیفون کال ہے۔ جی، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، گوار چی حال ہے؟ بارے خوش ہے؟ شکر اللہ احسان ہے برات، تا چون آ وش جوڑ اور تا تھاندش کال کتا، اور تی وش نام جی، میں دالبندین ءَ چہ کال کو، عبدالغفور جتوئی توارا۔ جی برات۔ اچھا، مہمان شو خوش آمدید کناں، تو چی حال احوال ہے؟ مہمان سوال ہمیش ہے۔ جی۔ بلوچی ہما ترجمہ نے بارہ میں گپی ہے۔ ڈاکٹر صاحب، اب ہمیش ہے کہ مئے مشرقی بلوچی زبان علیحدہ ہے اور مغربی علیحدہ ہے۔ مثلاً تربت، گوادر، اے سائیڈ علیحدہ زبان ہے، مئے علیحدہ زبان ہے۔ چلو، ما کتابے یکے لکھو مثلاً۔ اے مشکل ءَ چون حل کنو؟ ما آ زبان ءَ نہ زانو، مئے زبان جتا ہے، آ زبان جتا ہے۔ جی، برات۔ ہمیشی مشکل ہے۔ جی۔ جی، جی، زبردست برات۔ من ہے سوال کنگ لوٹاں برات، پرچے کہ من تئی زبان کناں۔ باز باز منت وار برات، باز باز شکریہ تا مار کال کتا اور جوانے ایک سوال ہے جو منی ذہن تا ہما تئی ذہن تا آتکا۔ جی ڈاکٹر صاحب، تا چی جواب دے گا؟ بچا، اے براتے گپ بالکل صاف ہیں اور شریں جستیا کنگا۔ زبان جدا نہیں، ما انچو کہ ساری گالوار، ڈائلیکٹ۔ لہجہ توکا فرقی ہیں، اور اسی سر کار ہم بوگا ہے۔ انو ما انو مثال دا کہ ڈاکٹر شاہ محمد مری ہیں، آ کہ استیں مشرقی توکا نبشتہ کن، اللہ بخش بزدار بلوچی زبان سکیں ٹوہیں شاعری، و آئی کہ استیں مشرقی لفظ آرتگا مئے توکا۔ مئے کورس توکا مرید بلیدئی بلائیں گشندئی کہ آئی مشرقی زبان ہے، ہرچی کہ مشرقی ہما گالوار ہے، لفظاں آورتا کہ آہاں ما سرپد باں۔ تو ایشی توکا فرق نیست ہیں، اے کار کنگ ضرورت ہے۔ شمے مردم بیا ہاں، شمے نبشتہ کار ہمیچو زیادہ کہاں، ہمیچو نبشتہ کنا، ہمیچو مشرقی گالوار ہم دیما روت۔ جی، جی۔ اصل مسئلہ ایش کہ ڈاکٹر صاحب، ادا مغربی زبان مشرقی والا پوہ نہ بی، لیکن مشرقی زبان بھی مغربی والا پوہ بی انت۔ پرچے کہ ایک ہمیں مشرقی، مغربی سے کمے گرانے لفظ ہیں۔ مطلب ایشاں ہمے وڑ ایک ورڈ ہستاں کہ مردم اور پوہ نہ بی نا۔ ہمے وڑ مطلب آیاں گوشاں تو ما لکھگ مطلب، اے گوشاں نبشتہ کنگ۔ جی۔ تو ہمے وڑا مطلب ہے وجہ ما ترا گوشتوں کہ مشکل الفاظ بچار بلوچی یک بلاہیں زبانے، یک پراہ و شاہگانیں زبانے، ایشی توکا لفظانی کمی نہیں۔ انچی انچی لفظ شمے کرا ہستاں کہ ہمے کرا نیستاں۔ تو ای